توا بيان سور واحد فرحان ميم سي لو ماتش هكا يعني في شويه كي غسرات صغار مي بون انا با في ان غران ماتش اجوردي على خاطر سيتي ان بو بريفيزيبل البنات كي تربح 16 بونت و ديفيرونس سي نورمال ماكش تلقى لا ميم موتيفاسيون مي يعطيهم الصحه En deuxième mi-temps, ils ont fait une grande réaction. Bon, mais cette saison, en fait, d'ailleurs, tu fais comme ils ont les bras, stretching ou la. Et hop, on va, voilà, farha au fait. Lundi, on reprend les entraînements. Samedi, on a demi-finale coupe. Et ماذا بينا نكملوا عامنا اون بوتي مازال فما تيتر نلعبوا عليه دونك مادام نلعبوا عليه لازم نلعبوا عليه ديمانش غدوا على راحتهم لندي اون فاس ريونير مدرب يعرف شيعمل كل واحد يعرف شيعمل الكيني يعرف شيعمل دونك سي ان ماتش امبورتون سامدي بروشان سي اون دومي فينال سي ان تيتر اللي قلت لك معناها ماناش نسيبوا فيه Et voilà, maintenant, ça fait maintenant quand même un bon bout de temps, trois ans, li manha qadin n'almu fi bnatna li manha il faut pas baisser les bras, li kol fama madame fama titre lazmou yethaz. هذيك عقليتنا هذيك تربيتنا في الكلوب اي هذاك شنو علمناهم pendant ces années là اللي الحاجة اللي نلعبوا عليها لازم هو اليوم ما محل سيتي Un match qui, manéha, sur papier, il y avait uniquement le hack en fait 80 spectateurs. Bon, quand j'ai une affiche à l'autre, ou à la Gourgène, ou à la Hage, on peut dire que je me compte ça, c'est qu'on m'aime bien. Le jour où le jour où il est tombé le bnet, à la fête le bnet, ça fait trois ans, mais il est تبارك الله معنا امبوسيبل باش واحد يدخل بيناتهم باش يزعزع اي حاجه اليوم سي انا بون نجم نقول لك اللي سي بنات صغار افيك على راسهم راجي كي ان تران دو فير ما نعرفش معنا بصراحه مش ان غران ترافاي خاطر كلمه غران شويه بارابور الخدمه اللي تعمل فيها راجي بارابور لونكادرمون بارابور كونساي بارابور تو معناها منها جوار هاك شفت معناها لي بوينز امبورطون تلقاها هي موجوده من لونكادرمون من لونترينمون ال في لو رول دان ادجوان دونك جو سي اللي مادام ستاف تكنيك هذايا موجود مادام سي قدور سي خميس فهيمه موجوده راجي تبارك الله فرانشمون راني لا كيني اوسي سي ان جروب تري سوليدير Et surtout, c'est un groupe fidèle et encore une fois, Yatihom Saha, bravo. Elle mérite tout ça, elle mérite leur deuxième championnat de suite, elle mérite. Madabi, on va parler dans deux semaines, Inch'Allah, où on fera house la Zghira les trois dernières années. Oui, avec plaisir, avec plaisir. Que ce soit Anna ou Anna, tu sais, je. Je préfère ne pas être joué de Barcha, mais. Chouf, les bnettes, elles m'ont franchement, elles méritent. Vraiment, يعطيهم الصحة و شابو، فوالا، شابو ليهم، يعطيهم الصحة، يعطيهم الصحة، وي، ميرسي أبو عايش.